الله الرحمن الرحيم. الغالين، رمضان كريم. اذكروا الله وصلوا على الحبيب محمد وزيدوا من ذكر الله والاستغفار في هذا الشهر الكريم، ولا تعصبون ولا تحرجون، ويقولوا كل اللي قالك بعد ولاغاكم وتكلم كلامها بزين، قول له اني انا صايم. إيه لا ترد عليه بعد وتخسر عمرك. نعم هذا انا كذا. والمهم انا وصلت الحين دبي، دانت الدنيا حري. وين في دبي؟ يا كم مرة بخبركم وكم مرة بقول لكم في الورقة، واحد اكبر واحسن مطبخ وارخص مطبخ شعبي على المستوى ما يعني هذا هو. شوف العالم عنده الناس رايح وياي، وهذا هو هذا المطعم المتميز. ها متميز مثل خلق الله تركضه راك حد ما شاء الله، والعرب ساير وياي. نعم زين الحبايب، عادة بس وياكم شويونه. انزين يا رب ايش افكر ايش اتغدى، قصدي شو افطر له. ايه دق على بالي افطر اليوم ما بلحم ولا بسمك ولا بدياي، ابى عيش ابيض وغرشتين تونه وحريه يسوي التونه نمونه، يا الله ياكل تونه. اتفيج له بصل ولومي اسود وما شيء يوم تاكله وياك التمر واللبن تحس انك فاطر وهريسه. هي يلا حتى يعت كل لحم كل دياي، اكو متروس مطبخ لحم ودياي، لا بغير، ابى اطبخ، احب اطبخ روحي، ادش المطبخ طاخ وطريخ وطاخ يعيبني. هي بعد بس عاد يقزر وقته يتسلى، المطبخ عندي ان تسلي، فتابعوني. نقرب هاي التونه ونمونه، يا هي تونه نمونه. الحين حد يعمل لي ما ادري وين. ايه صح تذكرت. يا هي تونه. ايه سوي اكل تونه. شوف ذهب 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 مطعم هذا اللي قالوا عليه ابو وويله. والحين يبقى عليه عيش ابيض ويا خلطة الحرية الخاصة عن هاي الأولية القديمة، بالإضافة إلى الفريد ولا الهريس. رمضان كريم، بس أحب أعد المزاج وأكسر الوقت. مو باليوم يا ريال. انزين مساكم الله بالخير والنور والسعادة. هاي هذا ما يودرني، وراي انا من الشارجه هناك دبي. شوفوا هذا منو؟ شيل شوي الكمام، حرام عليك. هم بيعرفون. لا حرام يا ريال، انت ريال. هلا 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 بالحب، حيا الله. محمد بوصليت دقنا لك يا ابو من السعودية جايين، قالوا تعال حرية ياركم، قال يارنا، قال دخيلك شقايل، قال حيدر بادي يزدوا، قمت عني جاي من الشارجه لدبي. وين بتصير في دبي؟ اي مكان؟ شو اسم المكان؟ مكان ما، مكان ما، لا شو اسمه قلت لي البارحة؟ انا ناسي والله ال location. اهلا ابوي، حياكن الله، وش حالكن؟ طيبات. مكان في عند downtown، وقال نبى هريسه حرية. هاي وسط يا الطبقات. يلا ايه انا بغرف لك ابو حمود، انا بتعبل لك. يلا يلا انا روحي بغرف لك بالملاس، إيه؟ لان كنت من اعز الناس على يا لبكه. هذا محمد بصليل صديق، حط له حيدر بادي. وين ام الحيدر بادي؟ هذه حيدر بادي، حيدر بادي لحم، هي لحم. وهذا شو ابو عمي؟ هريس. وهاي مضروبة، هاي مضروبة، هريس وحيدر بادي. يلا طيب انت احلى الناس، الحرية حط لك شو؟ بالملاس، لانك انت عزيز على العين وعلى الراس. هذا ضيوفه كان من السعودية، يقول لهم هاي هريسه حرية العجيبة. وين هذا عادة؟ تدري وين؟ بالورقة متعنين، قالوا له نبغي حيدر بادي، ونشوف هذا حق خالد حرية اللي يسوي الحيدر بادي. قال اخونا ربيعنا ويانا. هذه الهريسه، هذه الله المضروبه، هاي المضروبه، وهذا الحيدر بادي. حمود دلع، لا دلع. يا دلع، ادلع يوم ادلع كنت ادلع منه انا. الله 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 شوف طالع. الله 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 الله. شوف امساك بالعافية على هالسعوديه الساحل المبارك. هذا الحيدر بادي اللي يمدحونه ويطرونه ورخيص. انا اقدم لكم الشيء اللي يتناسب مع الناس والاسعار. ها ابو جاسم، هذا الحيدر بادي اللي قالوا فيه ابو افطر يا صايم، افطر يا صايم. الحيدر بادي عند حرية. افطر يا صايم المضروبه المضروبه. افطر يا صايم الهريس الهريس. الله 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 الله. يعني شو تبون؟ يلا خلص خلص الناس خلص الناس. وقف على مالك يا محمد ولا عشرة من عن مالك. يلا تفضل. الله عليك يا ابو صليح، يا ابن عمي. يلا عاشوا على النبي محمد. الباكوره تركب، لازم نسوي لها ما باكوره يا جماعة. طالع هاي باكوره ابوي. اشوف اشوف اشوف. طالعوا طالعوا انتم، طالعوا. انا ما بس انتم. اشوف اشوف. ذهب ذهب ذهب. بيفطرون الصايم. بس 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 عن حد يفطر، عن يفطر. ايه وانا الحين داخل المطبخ. ايه وياهم اول باول. وين هريسه؟ غوزي. اشوف شو غوزي بعد هذا عندك ما شاء الله. وين يا ربي يا خباطيح وانطح شو بيشلمين ريال عود. ما بعود عود عود يعني مثلا. والله اشوف. الله يا الله يا الله يا الله المستعان. شوفوا الدلع. هاي كويسات غوزي. يوم قالوا غوزي، هذا الغوزي رضيع رضيع عند حرية ما يضيع الرضيع. طالعوا طالعوا الخدمة. شوف مطبخ حرية الاول باكلاته الشعبية. نعم بسم الله الرحمن الرحيم. شوف طالع، شوفوا ما شاء الله. اللهم صل على النبي محمد. العالم تو له اكل شعبي شعبي ورخيص رخيص رخيص. شو جايب انه شو ما شاء الله. اللهم صل على محمد. الصلاة على الرسول. اللهم صل على محمد. أرخص مطبخ شعبي في المنطقة وأحلى مطبخ شعبي بعد. ولو تدورون ما تدورون، ما في منافس في الورقة، ما في منافس إلا المطبخ الشعبي ما شاء الله. شوف شوف الجمهور، شوف الناس. اللهم صل على محمد. ايش حقه متواضع. الناس تتبع الشيء الزين وتتبع الرخص هيك، والمقارنة ما في. اهلا اهلا وسهلا مرحبتين. لا وراعي المال واحد روحه يشرب يطالع. ايش عليكم انتم؟ يوكل من يوم نجر ما تم بالوادي شجر. وقف على مالك ولا عشرة من عمالك. الجمهور اللهم صل على محمد. هي هذا ما يسمونه مطبخ شعبي. النجاح هو النجاح من راعي المال، من راعي المال هو النجاح. العود والصغير والناس ما شاء الله. وهاي برج المراقبة، هذه هني برج المراقبة. ان شاء الله ان شاء الله ان شاء الله مرة لا تاخرون الناس، لا تاخرونهم، لا تاخرونهم. تصورني والله زاخنك، زاخنك، زخيتك. تصورني صورتك. نعم. هو وصورني. نعم مثل تصورني اصورك. ما يلا عاشوا عاشوا. خلص العرب، خلص اللوادم، خلص الناس ابوي. يا معاه زحمة زحمة. ها وين كله سيارة هني. رخيص رخيص. ها مطعم منو؟ خالد هريه. شو رايك؟ ما شاء الله رقم واحد في الورقة. رخيص ولا لا؟ رخيص وحلو. وايد حلو. يوم انت تشد بعد شو قايل؟ انت ابو السيارات. انا اليوم ابى حيدربادي لحم. ايه هاريس. إيه؟ لقيمات و بتخبرك انت من وين؟ انت من وين؟ من اي بلاد؟ يوحنا بالصين. الصين روحه ابو محمد عيوني. وتعلمت على الحيدربادي. حيدربادي الله المستعان. شو بعد؟ القيمات القيمات مضروبة. هريس باكوره باكوره. يوعان بالعافية عليك. سمعتوه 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 من الصين، من شنغماي، ما ادري وين، شنغهاي، شنغراي، من اي بلاد ابوي؟ من وين في الصين انت؟ انا؟ إيه؟ ماما اندونيسي، بابا صيني. يا مرحبا يا مرحبتين، هلا اخوي العزيز صديقي الغالي حسين الغيص ابو عيسى ابو احمد هناك في الكويت، طالع شغل اخوك، ويم عبد الله ابو عبد الله في الكويت، حبايبي ام حصة كلكم مساكم الله بالخير. طالع وطالع، الله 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 الله، يا ربي فطر اللي ما يفطر. شوفوا ابو طالعوا، شوفوا الشغل، شوفوا العدل، شوفوا شوفوا طالع طالع. الرياض طلب علينا بيذان، بعد بيذان. شوف موزي، حط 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 خبز، حط عليه خبز، غطى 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 والخبز. الله الله الله، بعد حط عليه، حط عليه خبز بعد، زيده بعد، زيده. نعم، والحين بعطيه زعفران. هي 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 هي، بعطيه الزعفران. الله المستعان. هي نعم، يستاهل. شوف ايش دايرة. هي العدل عدل واويله. نعم، شوفوا طالع شغل حرية. هي نعم، وقف على مالك قال حرية ولا. يلا لحف لحف، يلا ودي. حطيت الزعفران، حطيت الشيء، يلا خلص خلص، يلا شيء. عدل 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 عدل. هي هذا مطبخ الورقة، حجبه غوث، حجبه هريس، ما شاء الله، ما صلي على محمد. لكن النجاح منو؟ ما في انسان. الطباخ هو يسوي له مطبخ، الطباخ اللي يحيد عمره طباخ يفتح مطبخ، ويحيد عمره يبي طبابيخ وهو ما يدري بالطباخ، لا يبيع جدوره وتشوله. خذوا قاعدة، يعني هذا قاعدة، الطباخ هو وياهم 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 وياهم. شوفوا شوف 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 شوف، حط الفريد. الله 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 الله، شوف الفريد واويلا. افطر يا صايم واذكر ربك الدايم. الله الله الله، شوف يعني شيء الزين الناس بتتعنى له، هذا رخيص يتعنون له. الحمد لله رب، والامور سالكة طول العمر. احب بس اطبخ. يا عاد الحين مشكلة، بطبخ ما عندي حد يصورني، ويشتغلوا على السيايير وانا استشكى السالفة، بطبخ وتصوير. الله ياب هذا. هلا هلا ابو محمد. هلا، شوف الوجه تقول طبل انتفخ مزرقع. يوم قالوا اكل وصنعه. ابو محمد صورني صورني عادي. تسمك ترقد. بالآه نرقد نص يا اسمك ترقد يا رب. ابو محمد نرقد. حد يقول الفاضي تستوي قاضي. نعم. اداوم الساعة 8 انا. 8 اداوم 8. زين 8. انا اداوم الساعة 5. واطلع الساعة 2. انا 5 دوام بعد. الناس بعد مرتاح وانا تعبان، دوام عبارة عندي. حبتك العافية. مرحبا مرحبا الغالي، كيف حالك ابوي؟ الحمد لله. كيف انت؟ وين ساير؟ تعال. شير يقول لكم حنايه؟ جالس في السيارة قم تعال، لا تودون له. التي شيم حنايه يقول لك يا في السيارة بيك وبيك وبيك. غالي عاد اليوم التونه قال بيسويها location، نوح location، قلنا يلا. هذا الحين عند الملح، املح العيش. ان شفته ما لحمتكم الا عمرك. يلا يلا دور، تعال طوف دور البصل ولا ايه انقر هي انقر هي انقر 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 انقر. زين location البداية طبعا التونه. محمد شوف ابو محمد هذا اسمه زيت الزيتون للتونه. زيت الزيتون زين يلا. يعني بتقريب زيت الزيتون اللي في يلا. البصل زيت الزيتون. البصل زيت الزيتون يلا هاي يلا okay. ها زيت الزيتون اللي في الغرشه بنحمر بالبصل. اي شغلك عدل شغلك عدل يلا. وين بس وايد وايد علينا، بس وايد علينا على الاثنين احنا. يلا البصل حمر البصل يا شوفوا شوفوا هي. نعم تعال وين الكلفس؟ لا النظافة من الايمان. يلا قلب حمر بصل حمر البصل. شو نسيت بعد؟ زين هي نعم هي عاشوا هي هذا الشغله. زيد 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 ابوي نعم افا عليك. مع المدرسين الكبار. هذا اليوم نتعشى عدل عدل. لا والله انك شاطر، الله يا location. شوي شوي ترى هي بالفلفل الحار. يلا okay يلا عاشر. لازم عندك واحد spare بالحياه. اصبر استعجل. انزين location يلا خلصنا قبل يأذن المغرب. الحين بس اسوي؟ ها؟ حمرنا البصل الحين خلصنا؟ ايه يلا. الحين يلا يلا عاشوا الله. اي نعم غرشتين بس، غرشتين كفينا. اي بس الله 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 الله. تعال الحين بس بس غرشتين بس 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 قصر تورا تورا تورا. يلا الحين يلا اشوف. حط بيدك وابوي عليك انا، حط بيدك. نعم يلا هاجي بس بس يلا يلا هاش قلب هاي عدل عدل. يلا جيب الطماط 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 الطماط. الحين شو عندك بعد؟ الطماط اخر لعبه ابو محمد مره. يلا بعد زيد شوي زيد. الله ايه طباخ location، نوع location هذا زادك تبى تسوي لك مطبخ وش ناس؟ شو بتسميه؟ سميه نوع location. لا حريه و location. حريه و location. ايه اسم حلو. هذه الخلطه وخلصناها. الله الحين نبغى الاكله هاي اسمها اكله بالطابي. نعم في نفس ما في الجدر هاي. ايه يلا ما شاء الله. ترى عليه العيش. الله الله يلا يلا نعم نعم قلبها قلبها. ايه ايه الله ايه علم علم يا location. نعم هذا شغلك عاد. ايه عطى الجمهور zoom zoom هذا هذا zoom هذا zoom. ايه افرش افرش على افرش افرشه مره افرشه كامل. عط عيش ابيض عط عيش ابيض. افرش افرش عط عيش ابيض. يلا رجع العيش. العيش الابيض. الله الله هي هاي الاكله هي ابوه رش. عاشوا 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 يلا location يلا ابوي. لا لا تقلب خلاص. اقلب خلاص. لا خلاص. فرش فرش فرش. هذه اكلتنا بالطابي. بس وقف وقف خلاص بس. لا حبه ونصير بيأذن. شفتوه طبخة location بالطابة اسمها ما بالجدر. ايه ايه سو تورا تورا انقرها دو تورا تورا. اخاف اللي يطول عليها حرق الجدر بس بيأذن خلاص. هلا وسهلا ومرحبتين، تقبل الله طاعتكم. جينا الى طبق location. ما بلازم في الجدر حتى العادي يعني. طبعا هذا ايش؟ نطلع حينه. الله شوف الخدمة. ايه هذا اسمه طبق location تونة. كل شيء كل شيء. ابو بالعافية عليكم. بيها تور. مساكم الله بالخير والنور والسعادة يا ويوه السعادة. صلينا التراويح والحمد لله رب العالمين وردينا. وانا جايتني هيك الصوغه او النقصه الغاويه من زعبي من سعيد، بيت سعيد، اسمه سعيد وفريج سعيد. الله يرحم امك يا سعيد ويغفر لك في هذا اليوم الكريم. قولوا امين، ترحموا عليها خالوه رحمه الله عليك واسعة ام سعيد. قال عاد اندوك انتوا تشوفوا قال من لفل الكرام وما حات العشاء من لفل البخال خلوهم عقور اسمي كسرت عود. اسمي اللي بتبخر ليه بتكفيني ليه عقب عيد لعيد العود. يا الله سعيد يا الله. وهذا دهن العود لا الخضرة. صور الريح، صور هذا. ها طالعوا شغل هالزعبيل هذا. يا الله هالزعبيل. ها وابوي كم بتدخن. هاي العود اللي يسمونه العود من العود والحالة ما ردود. الله يا سعيد يعيبني انا هذا عاد غرامي انا هذا. يا الله يا الله يا الله يا الله. هذا سعيد من زعبيل. يا الله الزعبيل. استرسح. location هاي هديه لك، تفضل. جزاك الله خير، ما تقصر ابو محمد، ما تقصر. لا ما تقصر، لا بصور ابو محمد. تدري ما مخالفين. خبل انا.